بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں رضوان سلطان ویلکم کرنا تساں کی اپنے چینل دیش ٹو پردیس وچ۔ ماڑی ہمیشہ کوشش ہونی ہے جی کہ اپنے چینل پر جیڑی بھی کوئی ویڈیو اپلوڈ کراں، اس نا کوئی نہ کوئی میسج ہوئے، ٹھیک ہے، پازیٹیو میسج ہوئے، جس نے کوئی نہ کوئی ماڑے اختیار وچ ہوئے، جیڑا کوئی رہنمائی کری سکاں اپنی کمیونٹی نی، یا کوئی گائیڈ لائن دے سکاں، یا کوئی کسے کی نقصان تو بچائی سکاں۔ اس نی زندہ مثال اج نی ویڈیو ہے۔ محض ریزن اے ہے جی کہ اے ویڈیو بنانے نا کہ جیڑا بندہ بھی کوئی تکی تے اے میسج کسے اپنی فیملی ممبر تک پہنچائی رہے، سپریڈ اراؤنڈ کری رہے کہ کتنا بڑا سکیم جائی رہیا ہے اس لے انگلینڈ وچ، کتنا بڑا فراڈ ہوئی رہیا ہے اس لے گڈیاں بیچنے نے معاملے وچ، لوکاں نے کتنے پیسے ڈوبی رہے ذرا جی لاپرواہی نال۔ اس نی زندہ مثال ساڑے کول ساڑے بھائی بیٹھے ہوئے جی، چوہدری محمود صاحب، کسے تعارف نے محتاج نہیں، جاننے ہو۔ انہاں نال ریسنٹلی حادثہ پیش آیا جی۔ میں وی ایویں گاہے بگاہے دوستاں یاراں کولوں سنی ہے، اڈنی اڈنی گل سنی ہے، پر میں شور نہ ساں جس ویلے تک انہاں کی میں آپوں نہ ملیا کہ میں کہیا شاید ایویں کوئی فالس خبر ہوئے، کوئی اس نے سچائی نہ ہوئے۔ اے ملن، میں ریکویسٹ کیتی ہے میں انہاں کی، اے بڑے مشکل میں منائے نے، اے تھوڑے جے کیمرہ شائے، میں انہاں کی آکھیا کہ تساں نا تاں نقصان ہونا سی جیڑا ہو ہی گیا، پر باقی اگر کوئی ساڑا بھرا یا کوئی رشتہ دار یا کوئی دوست اس نقصان چوں بچی سکنے۔ میں انہاں کی جلے ریکویسٹ کیتی ہے جی، میں کہیا تساں نی تھوڑی جی ایفرٹ نال، تساں نا ایک میسج جانے نال شاید کوئی ہزاراں چوں، لکھاں چوں ایک ادھ بندہ اس سکیم تو بچی جائے، اس فراڈ تو بچی جائے۔ اس گلے پر ایگری ہوئے ماڑے نال۔ قصہ کیا جی، سارا میں دسی نا اگر، تے پھر انہاں کی تاں بالنے نا مقصد کونی، ٹھیک ہے۔ انٹرو وچ بہت کچھ لمحہ ہوئی گیا ہے، ٹھیک ہے، بغیر وقت ضائع کیتے ہوا، پر یہ میسج دینا ضروری بھی ہے سی کہ پچھے ریزن کیا سی اے ویڈیو بنانے نا، ٹھیک ہے جی۔ تعارف میں کرایا بھائی ہوراں نا، ٹھیک ہے۔ ہن اگوں اے ساری کہانی آپوں باسن جی، اتنا پیسہ انہاں نا نقصان ہویا ہے اور سیلر تک کس طرح پہنچے نو، جڑا بیچنے والا سی بندہ، اور انہاں پولیس تک کس طرح رسائی کیتی ہے اور سو فار کیا کچھ ہویا ہے۔ جو تساں نے دماغ وچ کوسچن، ماڑے دماغ وچ بھی ہوئے سن، اے تساں کی اپنی زبانی آپوں کہانی باسن۔ جی بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بھائی محمود، سارے تو پہلے باؤ سر جی کہ اے حادثہ پیش آیا، کتنے ایک دیہاڑے ہوئی گئے، تے اے روٹین وچ دسی کرو ذرا، ٹوٹل کیا، کس طرح سودا ہویا تے کتھے نے سی، تے سو فار کہانی کتھے تک پہنچی ہوئی ہے؟ اے سر جی تقریباً 2 تو 2.5 مہینے ہونے جانے۔ اچھا۔ میں گڈی تکی ہے فیس بک اپر۔ صحیح۔ فیس بک اپر تکی ہے، میں اس نے رابطہ کیتا تے اس بندے نے اپنی ایڈریس وغیرہ دسی ہے، بھئی تساں کل سویرے آئی جو۔ میں اس ایڈریس پر جلے سویرے اس کی فون کیتا تو اس آکھیا جی میں اتھے کون، میں گیرجے چ آئی گیا، تو تساں گیرجے چ اچھو۔ اچھا، اساں اتھے گئے ہاں، اتھے گڈی تکی ہے، سارا کچھ چیک کیتا، گڈی نے ونڈ سکرین نمبر سارا کچھ میچ کیتا، سارا کچھ ٹھیک سی۔ اساں سودا ہوئی گیا 12,250 پاؤنڈ آنا۔ گڈی کنی تے آئی گیا۔ جلے کار آندی ہے، گڈی چیک کیتی ہے، تے گڈی نے جڑا چیسز نمبر سیٹے ہیٹھ ہونا، وہ ڈفرنٹ سی۔ ونڈ سکرین نا نمبر اور سارا کچھ ٹھیک سی۔ وہ پھر مڑی تے میں کچھ چند ساتھیاں نال گل بات ہوئی، انہاں مشورہ دتا کہ سب بہتر آپ پولیس سٹیشن جاؤ۔ پھر میں پولیس سٹیشن گیا، آلن روڈ۔ اتھا جائی تے میں انہاں کی دسیا بھی اس طرح میں گڈی آندی ہے تے اس گڈی نے اے رولا۔ وہ آئے، انہاں چیک کیتی ہے، وہ گڈی چائی تے کنی گئے۔ مڑی تے میں اس بندے کی پہلے فون کیتا بھئی اس طرح تہاڑی جی گڈی دتی ہے، یہ رولا، تے میں گڈی جڑا نا واپس تہاڑے کول آنا تے تو می پیسے واپس دے تے گڈی چائی گیا۔ اس آخیا جی گڈی نہ میں ہن واپس کننا تے تساں جڑا نہ میں پیسے دینا۔ پولیس والے آئے، پولیس والے گڈی کنی تے گئے اٹھی۔ مڑی بعد 2 ہفتیاں بعد پولیس والے آخیا بھی گڈی جڑی ہے نا، او انشورنس نہیں سی، جس بندے نی چوری ہوئی سی اس کی انشورنس پے کیتا ہویا سی، لہذا جڑا نا گڈی ساں اس بندے دی اوڑی ہے، اس کی پے ہویا ہوا، ہن گڈی جڑی ہے انشورنس والے دی اوڑی ہے۔ تے انشورنس والے آکشن چ گڈی بیچسن، اگر تو خریدنا چاہے تے خریدی سکنا ہے۔ او پھر میں نہ سا خریدنا چاہنا، لیکن اس بندے جڑا نا ماڑے نال فراڈ کیتا۔ مڑ تے اس پولیس سٹیشن آیا جی ہن تو مانچسٹر پولیس کی رپورٹ کر۔ میں اتھے رپورٹ کیتی ہوئی ہے، لیکن انہاں اجے تک کوئی اس نا مطلب سارٹ آؤٹ نہیں کیتا۔ اے ماڑے نال کہانی ہوئی ہے۔ تے میں بڑا شکریہ ادا کرنا دیش ٹو پردیش چینل، میں بڑا شکریہ ادا کرنا جنہاں مکی یہ موقع دتا، تے میں انہاں نا شکریہ ادا کرنا۔ اچھا جی، اس سٹوری تو کیا سبق سکھیا تساں کہ فیس بک اپروں یا کسے بھی ہور سوشل میڈیا پلیٹ فارم اپروں کدے بھی کسے بندے کولوں اتھینٹک بندے تو بغیر یا کسے بھی ادارے تو بغیر پلیز سودا نہ کرو۔ زندہ مثال ساڑے بھائی، میں تساں کی اگے دسیا، یہ بڑے کیمرہ شائے نے، صرف انہاں ماڑی ریکویسٹ ہے، پر اس گلے پر ایگری ہوئے کہ چلو جی، اگر ماڑے میسج نال کسے سنگیا دوستاں نا بھلا ہونا، وہ نقصان تو بچنے، تو میری ریکویسٹ یہ ہے تساں سارے دوستاں یاراں کی کہ پلیز سپیشلی جس بندے کول کوئی تساں چیز گھننے ہو، اگر او اپنے گھرے نا ایڈریس نہیں دینا، رینڈم ایڈریس دینا تساں کی کسے کار پارک ہے نا، کسے پٹرول سٹیشن ہے نا، بالکل بھلی جاؤ کہ او بندہ جینوئن ہوسی، او بندہ دو نمبر ہوسی، کدے وی نہ اس کول چیز گھنو، ٹھیک ہے؟ جینوئن بندہ تساں کی گھرے نا ایڈریس دیسی پہلے سارے تو، ٹھیک ہے؟ دوئے نمبر کیش نا لین دین ہے جیڑا، اے کدے وی نہ کرو جس ویلے تک تساں چھان بین نہ کری سکو، ٹھیک ہے؟ بھائی محمود نا نقصان ہویا، 12,000 تو زیادہ رقم نقصان ہوئی ہے۔ چلو ساڑی دعا ہے، اجے وی امید ہے کہ چلو انہاں کی کچھ نہ کچھ پرسنٹیج شاید واپس لبھی جائے، ٹھیک ہے؟ پر انہاں نی اے ایفرٹ ہے جیڑی، اے نیک نیتی نال میسج اگر جیڑا سپریڈ کرن گے، اے کسے پبلسٹی نے مارے نہیں کرن گے، صرف ماڑی ریکویسٹ نے مارے کرن گے نے کہ شاید کسے نا بھلا ہوئی جائے تے نیک نیتی انہاں نی بدولت میں امید کرنا کہ اللہ نی ذات کوئی بہتری کرسی، نہ تو کوئی نہ کوئی راہ آسان ہوسی، کوئی نہ کوئی اللہ نی ذات راہ کڈسی۔ حلال پیسہ سی، محنت نال کمایا ہوا پیسہ سی، تے اللہ نی ذات کچھ نہ کچھ اس نا بندوبست کرسی، پتہ وی نہیں لگن گا۔ ٹھیک ہے جی، رضوان سلطان کی اپنے چینل دیش ٹو پردیس چوں اجازت دیو۔ زندگی رہی تے انشاءاللہ پھر ملساں تساں کی کسا ہور پروگرام وچ، کسا ہور آئیڈیا نال۔ اپنا تے اپنے ارد گرد نے ساتھیاں نا بہت سارا خیال رکھیا۔ اللہ حافظ۔